تکا محفلہ کنگا ہوں، حسین بخش کا لشکر کا خاص کر ادا محفل بھی ہے۔ مرچی محفل تاریخ ہے سن 2021، سال نومی مہینہ، 27 تاریخ کے ٹائم آپ کو دیکھے نے، 4 بجے محفل بھی ہے۔ خاص کر میں دوستانی فرمائش ہے دا، شیخ کریم و بازار با فرمائش ہے۔ ادا فیضو مندگار زئی بازار با فرمائش ہے، میر احمد فرمائش ہے، استاد دولتان فرمائش ہے، میوہ بگٹی بازار با فرمائش ہے، حسین بخش کا فرمائش ہے، رحیمو فرمائش ہے، بازار باز۔ ادا ناڑی اصغر طرفا سنگتانی فرمائش ہے۔ ادا میر پیر بخش چاکرانی فرمائش ہے، بازار باز۔ گنجو صاحب فرمائش ہے، لنجو اش باز آباد۔ جی۔ حبیب لیویز والا ہے، بازار با فرمائش ہے۔ غلام نبی فرمائش ہے۔ غلام نبی لیویز والا فرمائش ہے۔ جی۔ دبئی فرمائش ہے، گل مری ہے، بازار باز۔ حاجی قائم شمبانی۔ حاجی قائم شمبانی فرمائش ہے، ناڑی ابراہیم فرمائش ہے، بازار باز۔ کوٹ بنگلو را فرمائش ہے۔ سوڈا مری ہے، بازار باز۔ جانی مری فرمائش ہے۔ شاعر رابطہ فرمائش ہے۔ ڈیرہ غازی خان را فقیر غوث بخش کا فرمائش ہے۔ استاد غلام سرور فرمائش ہے۔ اللہ بچایو فرمائش ہے۔ مئی طرفا دبئی فرمائش ہے۔ خدا بخش مہکانی ہے۔ بازار باز۔ محمد جلگری فرمائش ہے۔ قاسم ملنگانی فرمائش ہے۔ ولو شیرانی فرمائش ہے۔ کریمو طرفا را۔ ادا اب چوکیا ناڑی میرزا فرمائش ہے، بازار باز۔